الرحيم، وأصلي وأسلم على سيدنا محمد وعلى أهله وصحبه وسلم. أعزائي وأبنائي طلاب الصف الخامس الابتدائي لغات، أهلا بكم. النهاردة بإذن الله هنشرح مع بعض درس بسيط جدا من دروس الوحدة الأولى، هو الليسن نمبر 4. الليسن نمبر 4 ده هو بيتكلم عن حاجة مهمة جدا، هي ماجنتيزم أند إلكتريسيتي. طيب ببساطة جدا، هل توجد علاقة ما بين المغناطيسية والكهربية؟ يعني بمعنى تاني، هل يمكن ان احنا نحول الكهرباء لمغناطيس والمغناطيس ممكن يديني كهرباء؟ ايوه طبعا. يبقى there is a relationship between magnetism and electricity where magnetism can change into electricity and electricity can change into magnetism. So زي ما انتم شايفين قدامنا، the electricity has magnetic effect and the magnet has electric effect. magnetism has أو electricity has magnetic effect and magnet has electric effect. يعني المغناطيسية يمكن أحولها لكهرباء والكهرباء ممكن أحولها لمغناطيسية. ما حدش ينسى الكلام دوت. أما أقول لك right or wrong, false or true, magnetism related to electricity. Yes، يبقى ده على طول true. magnetism related to electricity يعني المغناطيسية بترتبط بالكهربية. ما حدش ينسى، وده سؤال عندكم موجود في كتاب المدرسة. طيب first we will study the magnetic effect of electricity أو the electricity has magnetic effect. يبقى احنا الأول هندرس مع بعض ازاي ان الكهربية لها تأثير مغناطيسي، أو ازاي أحول الكهرباء لمغناطيس. الاكسبيرمنت اللي معايا ديت اكسبيرمنت بسيطة جدا جدا. بيقول لي put a canvas beside electric circuit and switch on at، يعني احط البوصلة جنب دايرة كهربية فيها تيار كهربي. What is the observation؟ بيقول لي canvas needle will move، إبرة البوصلة هتنحرف وتتحرك، will deflect. طيب conclusion، طب إبرة البوصلة اتحركت ليه؟ يعني why the canvas needle deflect or move؟ because the electricity has magnetic effect. لان التيار الكهربي اللي ماشي في السلك ده له تأثير مغناطيسي that causes the moving of the canvas needle. طيب يبقى من التجربة دي نستنتج ان التيار الكهربي له مجال ايه؟ مغناطيسي. ده اثر على الابرة بتاعت البوصلة فخلاها اتحرك. general conclusion electric current has magnetic effect. اوكي، حاجة بسيطة جدا وسهلة. طيب so the scientists use this simple idea to make a special device called electromagnet. يبقى العلماء استفادوا من الفكرة البسيطة هي بصناعة جهاز مهم جدا اسمه المغناطيس الكهربي، electromagnet اللي هو المغناطيس الكهربي واللي احنا شايفينه قدامنا في الصورة ده. هو جهاز بسيط جدا جدا وتركيبه سهل جدا جدا وفكرته بسيطة. بيقول لي electromagnet it is the magnet which made by electricity. magnet which made by electricity. طيب what is the idea of making electromagnet؟ ايه فكرة عمله؟ ايه الفكرة العلمية العلماء اعتمدوا عليها في صناعة الالكترومagnet؟ the idea of making electromagnet. ايوه الفكرة ببساطة جدا، electric current has magnetic effect or electromagnet change electric energy into magnetic energy. electromagnet change او لا تاني electromagnet change electric energy into magnetic energy. This is the idea of making of electromagnet. Okay. طيب نشوف الاستراكشر بتاع الالكترومagnet. الالكترومagnet consists of number one copper wire or copper coil. Number two iron bar or iron nail. Number three battery زي ما احنا شايفين قدامنا. يبقى الالكترومagnet consists of three main parts: copper wire or copper coil. Number two iron bar or iron nail. Number 3 battery. يبقى لازم يكون في مصدر للتيار الكهربي وده اللي بتعمله الباتري. نشوف الفكره الثانيه مكتوبه قدامنا، electromagnet change electric energy into magnetic energy. طيب سؤال مهم جدا هيقابلني، يقول لي جابريل electromagnet is temporary magnet. electromagnet as a temporary magnet. يعني ليه المغناطيس الكهربي بيسموه مغناطيس مؤقت؟ أقول له because it works by electricity. because it works by electricity.
when you cut the electric current from the copper coil will observe the electric current lose its magnetism. يبقى لو قطعنا التيار الكهربي من السلك هلاقيه بيفقد المغناطيسيه بتاعته لانه works only by electricity, عشان كده بنسموه temporary magnet. طيب ما حدش ينسى السؤال جه بريزون دهوت. نشوف بقى uses of electromagnet. يقول لي electromagnet used in many devices in our homes such as electric pan, electric mixer, TV and disk drive. يبقى اذا electromagnet used in many devices such as electric pan, electric mixer and TV and disk drive. طيب also used in factories, في المصانع بيستخدم is used in factories to move or lift the heavy iron blocks as used to make cranes. يعني بيستخدم في صناعة الأوناش الضخمة, بيستخدم في صناعة الأوناش الضخمة, والأوناش الضخمة دي بتستخدم في المصانع لرفع الكتل الحديدية الضخمة. يبقى it used in factories to move or lift the heavy iron blocks as used to make cranes or big sized winches. أقول لك give reason the electromagnet used in factories or electromagnet used in a big sized winches تقول لي to lift heavy iron blocks in factories. طيب how can you increase the force or increase the magnetism of electromagnet. ازاي نزود قوة المغناطيس الكهربي او المغناطيسية بتاع المغناطيس الكهربي. انا عايزه بدل ما يرفع لي اجسام صغيرة كده, لا انا عايزه يرفع لي حاجات تقيلة جدا جدا. في حاجتين, في طريقتين. الطريقة الاولى increasing the number of coil turns, ان انا ازود عدد اللفات بتاعتي. increasing the number of coil turns يعني بدل ما الف على المسمار كده مثلا 1000 لفة, قالوا مثلا 5000 10000 10000 لفة اي المهم increase the number of coil turns, ازود عدد لفات الملف اللي هي حوالين المسمار بتاعي. number 2 increasing the number of batteries يعني ممكن ازود عدد البطاريات. to increase the current intensity which passes through the wire يعني increase the number of batteries to increase the current intensity, هزود عدد البطاريات عشان ازود شدة التيار اللي بيمر في الايه في السلك. يبقى انا كده زودت ذا او انكريز, يبقى انا كده عملت انكريز ذا ماجنتيزم اوف الكترو ماجنت. ما تنساش اما اقول لك كومبليت, وي كان انكريز ذا ماجنتيزم اوف الكترو ماجنت باي سبيس اند سبيس, تقول لي باي انكريزنج ذا نمبر اوف كويل تيرنز اند انكريزنج ذا نمبر اوف باتريز. كلام سهل خالص وبسيط كده. احنا اتكلمنا على المغناطيس الكهربي وعرفناه بالتفصيل. تعال نتكلم على الجزء الثاني في الليسون دوت اللي هو بيتكلم عن الدينامو او بيسموه الكتريك جنريتور. الدينامو ببساطة جدا, احنا لسه قايلين في اول درس قلنا magnetism has electric effect. magnetism has electric effect يعني انا يعني المغناطيسية لها تأثير كهربي. يعني we can change magnetism او magnetic force of the magnet to electricity. ودي الفكرة بقى بتاعت الايه الدينامو او electric generator the electric effect of magnet by using magnet produce electric current. يعني باستخدام المغناطيس ممكن اولد تيار كهربي. ودي يا اولاد كانت من افكار اللي يعني الاولى اللي الانسان عرف من خلالها ان في حاجه اسمها تيار كهربي, ان هو حول الماجنتيزم او ماجنتيك فورس انتو او ماجنتيك, ان هو حول ماجنتيك انرجي انتو الكتريك انرجي من خلال جهاز بسيط جدا اسمه الدينامو او اسمه الكتريك جنريتور اللي هو المولد الايه الكهربي. طيب تعالوا نشوفوا كده. يعني لما اقول لك complete scientist who discovered or invented the dynamo, طيب تعالوا نشوف مع بعض كده مين العالم اللي هو اخترع الدينامو او اكتشف التأثير الكهربي المغناطيسي. او بيقول لي in 19th century English scientist Faraday discovered that when the magnet is moved inside the wire it produces an electric current through the coil so the lamp light, زي ما احنا شايفين في الرسم اللي قدامنا. الراجل ده اكتشف ان لما في مغناطيس يتحرك بين داخل ملف او ملف يتحرك بين قطبي مغناطيس هيمر تيار كهربي في السلك واللمبه هتقيد زي ما احنا شايفين في الرسم. سمى الجهاز ده هو سماه دينامو او سماه الكتريك جنريتور المولد الايه الكهرباء. ما حدش ينسى العالم العظيم فاراداي, وده في كان في القرن السادس او في القرن التاسع عشر. طيب structure of the dynamo زي احنا شايفين it consists of two main parts copper coil and magnet only.
copper coil and magnet. When magnet moves inside the copper coil, it produces electricity in the wire, so the electric lamp will light. ده بالنسبة لفاراداي والدينامو اللي اخترعوا. طيب نقول تاني electric generator or dynamo, its structure, number one copper coil, number two magnet. What is the idea of making dynamo? ايه فكرة عمله او the idea of operation. ايوه change or it converts kinetic energy or mechanical energy into electric energy, بيحول الطاقة الحركية إلى طاقة كهربية. وممكن واحد يقول لي يا مستر ممكن أكتب it change magnetic energy into electric energy, أقول له right ده كمان صح, هو لأن أصلا المغناطيس بيديني magnetic energy. When the magnet move inside the coil it produce electric energy, يبقى إذا it converts kinetic energy into electric energy. طيب يبقى لازم يكون في حركة عشان يديني كهرباء. طيب there are many examples of dynamo. In this year we study, two examples only on dynamo. Number one, small dynamo in a bike. Number two, huge dynamo in electric power station. لو احنا شفنا في بعض الدراجات, الدراجة بتاعتك ممكن تركب لها دينامو صغير كده. Produce a small amount of energy. Number B, huge dynamo or electric generator. والالكتريك جنريتور ده او المولد الكهربي consists of many great coils that turn between the two poles of a huge magnet. Huge dynamo ده used in electric power station to generate large amount of electricity which are used in lighting cities and operating factories. يبقى احنا الكهرباء اللي عندنا في بيوتنا ومصانعنا وشوارعنا دي كلها جايه من دينامات ضخمه جدا موجوده في حاجه اسمها electric power station, محطات القوى الكهربيه, ودي بتدينا يعني large amount of electricity used in lighting cities and operating factories. ما حدش ينسى اما اقول لك there are two examples of dynamo, في نوعين او في مثالين على الدينامو. تقول لي number one small dynamo in a pipe, number two اللي هو electric generator او huge dynamo وده موجود في electric power station. دلوقتي احنا شايفين قدامنا اهوت يعني مقارنه بسيطه جدا او comparison between electromagnet and dynamo زي ما احنا شايفين في الاستراكشر اللي قدامي. السؤال الرئيسي قبل ما نختم النهارده اللي انا هساله لكم, ما اقول لك compare between electromagnet and dynamo, انا سايب الرسم قدامكم اهوت والاستراكشر بتاعهم. اما اقول لك compare between electromagnet and dynamo according to structure and idea of operation, يبقى انت عارف الفرق ما بين الالكترومغنت والدينامو من حيث الترتيب ومن حيث فكرة العمل كمان their uses من حيث استخداماتهم. فمن فضلكم ذكروا الموضوع ده كويس, الرسمة قدامكم هواية تقدر من خلالها تعرف the difference between electromagnet and dynamo. قبل ما اختم من فضلكم اللي ما اشتركش في القناة يشترك, يعمل سبسكرايب, يعمل لايك, يعمل شير. بتمنى لكم التوفيق والنجاح, وإلى أن نلتقي في فيديوهات أخرى قادمة. السلام عليكم ورحمة الله وبركاته.